کے ویڈیو شیڈیو بݨا کے نا۔ ویڈیو بڑی۔ ایہو کم تاں جو کیا ہے؟ سارا کم ہی ہویا تھا، پڑھائی چھوڑ کے۔ اچھا۔ میں ہاں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو تھل ویو۔ ناظرین، تہاݙی خدمت وچ پیش کرݨ واسطے ہک نویں ویڈیو تے ہک نویں کنٹینٹ دے نال دوبارہ حاضر تھئے۔ اگر ویڈیو پسند آوے تاں لائک کریسو، اگر زیادہ پسند آوے تاں نال سبسکرائب ضرور کریسو۔ ناظرین، ایں ٹائم میں بوسن روڈ ملتان دے اتے موجود ہاں تے نال میکوں اسٹیشن لڳدا ہے، اے لڳدا پتہ نہیں سبزہ زار ہے کیڑھا۔ اے اسٹیشن گلگشت، گلگشت اسٹیشن دے نال وڑدا پئے، مال آف گلگشت۔ تے ایندی میں تہاکوں، تعمیر دا کم شروع تھی ڳیا تے ایندی میں تہاکوں مکمل ویڈیو ݙکھینا۔ اگر ویڈیو پسند آوے تاں لائک کریسو، اگر زیادہ پسند آوے تاں نال سبسکرائب کریسو۔ میری بیک سائیڈ تے ݙیہدے پئے ہوسو تے مال دا کم تھیندا پئے، تہاکوں زوم کر کے ݙکھینا کہ عوام لڳی پئی۔ میں اتھوں اکثر روڈ توں لنگھدا ہم تاں میں ݙیہدا، میں آہدا ہم یار انہاں صرف جھا جھکی کر چھوڑی ہے تے کم شروع کائنی تھیا۔ اڄ میں تھوڑا قریب تھی کے میں اگر ݙٹھا ہے کم تھیندا پیا جیڑھا، او تاں تلے کافی سارا کم تھی چکا ہے۔ ڄلدے ہیں تہاکوں ویڈیو دا وزٹ کرینے، انشاءاللہ تہاکوں ویڈیو پسند آسی۔ تے ویڈیو پسند آوے تاں لائک ضرور کریسو، کیونکہ ویڈیو بݨاوݨ دا مقصد پورا تھی ویندا ہے۔ اتھاں ہک مزدور کھڑا ہئی، میں آکھیا میں ویڈیو بݨا سڳدا؟ اوں آکھیا بے فکر تھی ونڄ، توں چنڳی کر کے ہتھوں ویڈیو بݨاویں۔ تے میں آکھیا چلو۔ تے ݙیہدے پئے ہوسو تلے کیڑھا کم شروع تھی ڳیا ہے۔ جیویں کہ میں تہاکوں پہلے ݙسیا، میں آکھیا پہلے میں اگر اتھوں روڈ توں لنگھدا ہم نا، میکوں لڳدا ہے یار انہاں کم حالی تک شروع نہیں کیتا، صرف نا جگہ تلے کھود کے رکھ ݙتی نے تے کم شم حالی شروع کائنی کیتا۔ او اڄ میں نیڑے تھی کے ݙٹھا ہے تاں کافی سارا کم اتھاں شروع تھی چکا ہے۔ تے ہݨ تہاکوں ڄل کے ݙکھینا مزے دا ماحول، کیویں مال دی بلڈنگ کھڑی تھیندی ہے، اور سارا ماحول ݙکھینا۔ ݙیہدے پئے وے کہ مال دا کم شروع ہے۔ ݙیہدے پئے وے تلے کافی شروع ایویں تھیندا ہے کہ تلے پہلے سیمنٹ دا بھرا کیتا ویندا، ولا اوندے بعد ایندے نال سریاں نال کم شروع کیتا ویندا ہے۔ اتھاں مزدور سارے لڳے پئے ہن، ݙیہدے پئے وے تساں کہ اتے ݙیکھ سڳدے وے کہ کتنی گہرائی اچ میں کھڑا تلے، تے اتے تہاکوں میٹرو دا پل نظر آندا پیا ہوسی۔ تے کم انہاں دا تساں ݙیکھو، بڑا سپیڈ و سپیڈ کم جاری ہے۔ ایندے مالک دا ناں کیا ہے، پتہ ہے کوئی؟ مالک دا ناں ہے عمیر۔ رانا عمیر۔ رانا تھیندے؟ ہیں؟ اچھا۔ ݙیہدے پئے وے کہ سریاں دا جال کھڑا تھیا پئے، ݙیہدے پئے وے ماحول۔ ݙیہدے پئے وے۔ کیڑا خوبصورت منظر تے کتنا کم تھیندا پئے۔ انہاں دی سوچ کوں سلام ہے۔ اے کہیں انجینئر توں گھٹ کائنی تے کم کوں ایویں لڳے پئن، کم کوں چھکی پئن۔ تے مالک دے ناں ݙسائے نے ملک عمیر صاحب، جنہاں اتنا پیسہ انویسٹ کر کے اے بلڈنگ کھڑی کریندے پئن۔ دے جال دے تلے وڑا وداں تے تلے دا ماحول ݙیکھو۔ جݙاں اے مال وڑ ڳیا، ولا تساں یقین ہی نہ کریسو کہ تلے اے کم وی تھیندا رہ ڳیا۔ تے جال تلے ݙیکھو کیویں وڑا پیا، تہاکوں میں سارا منظر ݙکھینا پیا۔ اڄ توں پہلے کہیں یوٹیوبر نے تہاکوں ایسی ویڈیو کائنا ݙکھائی ہوسی کہ اگر کوئی مال وڑدا پئے تے اوندا کم کیویں تھیندا ہے۔ تے ݙیکھ سڳدے ہو میݙے چینل تے، تے لائک سبسکرائب ضرور کریسو۔ چاچا ٹرالی بھریندا کھڑے، ایں چاچے کنے میں اجازت گھدی ہے، میں آکھیا چاچا میں ویڈیو بݨا سڳاں؟ میں آکھیا پتر کوئی مسئلہ وی نہیں، کھل کے ویڈیو بݨاؤ۔ چاچا تہاݙا ناں کیا ہے؟ محمد حسین۔ اچھا، اے تہاکوں روزانہ ݙس ویندن بھئی ایویں کم کرو؟ اے جیڑھے سریے بݨیندے ٻیٹھن۔ ہاں۔ زیادہ کم تھیندا پیا۔ اچھا، نہیں، اے جتنا ہݨ سریا وچھا پئے، صرف اتنی بلڈنگ ہوسی؟ اے تھا نہیں، ایندے کول ہور وی کھلی ہے تاں۔ اچھا، کھلی ٻئی تھیسی؟ ہاں، ہالی ٻئی کھلی تھیسی، او دیوار تک کھلی تھیسی۔ اچھا، ولا اے جیڑھا او سامݨے کیا پئے، گٹر لائن ہے؟ ہاں، اے گٹر لائن ہے۔ اے ختم کیوں نہیں کیتا؟ کوئی نہ، اے انہاں دے پاسے اے ختم کریسن۔ اچھا، نہیں، اے جیڑھا مالک مکان، اے مال دا مالک ہے۔ ہاں۔ تے اوں اے جگہ مل گھدی ہے۔ ہاں، انہیں جگہ۔ پہلے تاں کوٹھی بݨی ہوئی ہئی نا؟ ہاں، کوٹھی ہے، انہاں دی اپݨی جگہ ہے نا۔ پہلے ہی اپݨی جگہ ہئی؟ ہاں، اپݨی پہلے شروع کیا ہے۔ صحیح، صحیح۔ اے عمر کینٹ وی ہے انہاں دے پلازہ۔ مال آف کینٹ۔ ہاں، ہاں، مال آف کینٹ۔ اچھا۔ اتھاں وی ہے اپݨا پلازہ تیار۔ صحیح ہے۔ کامیاب تھی ویسی انشاءاللہ۔ اے چوکھے سالاں the project ہے؟ اے میرے خیال 1.5 سال دے وچ تیار ہو۔ مکمل تھیسی 1.5 سال ہے۔ نہیں، تہاکوں ولا اے مزدوری روزانہ دی ایندے تے ݙیندے پئے؟ بس ساکوں ہݨ اساں مزدوری کرنی ہے اپݨی دیہاڑی والی مزدور۔ صحیح، صحیح۔ اے پہلے تلے سیمنٹ دا بھرا کیتے؟ اے تلے بجری دا ایہو کیتے نا۔ اچھا۔ تلے ول سریا مارے۔ ولا ایندے وچ ہی سیمنٹ لڳسی؟ بجری، ہاں، ایندے وچ ہݨ میں سمجھ بلڈنگ بݨدی ہے۔ نہیں، بلڈنگ ہݨ شروع کتھوں کریسو تساں؟ اے اتھاؤں کول مقصد ہی نہ جے تک حدود ہے آپ شروع کرے۔ نہیں، جتھاں پہلا فرش ہوسی، ہاں، ہاں، پہلا کتھوں شروع تھیندا پیا؟ ݙوجھا اُتے ہے۔ ہݨ اتھاں تلے تاں پارکنگ ہوسی ہے نا؟ ہاں، ہاں۔ تے پارکنگ ہݨ اتھاں آ کے کاراں کھڑسن؟ ہاں جی، ہاں جی، سائیں۔ صحیح، صحیح۔ تلے کافی خرچہ ہݨ تھیا پیا تلے۔ بڑا، او بڑا۔ لکھاں روپے دا خرچہ، کیونکہ سیمنٹ ݙیکھ سڳدے ہو تساں کیݙا مہنگا سیمنٹ ہے۔ اچھا، میں اتوں لنگھدا ہمی نا روڈ نال، ہاں۔ میں آہدا ہمی حالی کھڈے مار رکھے نے، کم کیوں نہیں شروع کیتا، اے پتہ نہیں کیا۔ او تاں اڄ میں نیڑے تھی کے ویڈیو میں ݙٹھے، میں کہ اے تاں ماحول ہی چینج تھیا پیا اڄ۔ بڑا بہترین، کئی نظام تک بݨ ویسی۔ اچھا۔ پہلے کتھائیں تساں ایہو جیہا مال وغیرہ بݨایا؟ نہیں، نہیں۔ پہلی واری اتھاں کم تھیندا پیا؟ میں پہلی دفعہ آیا، ݙو ترے ݙینہہ ہو ڳئے۔ اچھا، صحیح۔ میں رات کوں اتھائیں رہنا۔ رات کوں اتھائیں ہوندے؟ جی۔ گارڈ دی جا تے؟ گارڈ وی ہوندے۔ ویسے پچھوں کتھاں دی رہائش ہے؟ میری جگہ ہے پٹھان ہوٹل۔ پٹھان ہوٹل؟ میں پٹھان ہوٹل توں پروں وستی امیر شاہ ݙٹھی وے؟ ہاں۔ وستی امیر شاہ دے اُتے میرا گھر ہے۔ آپ کون تھے؟ میں بھرانی بلوچ تھیا۔ اچھا۔ ڄاݨدے وے؟ بھرانی بلوچ۔ بس، جان پہچان تھی ڳئی۔ بھاگل تے جیڑھے ٻیٹھن بھرانی۔ ہاں، بھاگل تے ٻیٹھن، باوی اچ ٻیٹھن، پیر جاگی موڑ تے وی ٻیٹھن، سارے اپݨے ٻیٹھن۔ او رزاق، رزاق کوں ڄاݨدے؟ رزاق بھرانی؟ ہاں۔ ڄاݨدا میرے۔ تھوڑا جیہا ساݙے نال رشتہ داری ہے۔ اچھا، صحیح۔ اے چاچو اپݨے رشتہ دار نکلے۔ پٹھان ہوٹل تے رہندن تے میݙا بالکل اڳوں گھر ہے، وستی امیر شاہ۔ میرے پتر ڄاݨدا ہوسے، سمجھدا ہوسے، کاشف ٹاوری تے وقار ٹاوری جیڑھی لبھی۔ اچھا، تساں ٹاوری تھیندے وے؟ ہاں۔ پٹھان ہوٹل دے اُتے ٻیٹھے وے؟ اے بخت علی پلے۔ اچھا، پٹھان ہوٹل توں پہلے، پٹھان ہوٹل توں بعد؟ پٹھان ہوٹل پہلے ونڄو، پٹھان ہوٹل بعد بشیر کوٹ آسی۔ اچھا۔ بشیر کوٹ کولوں کلیباں والا آ۔ صحیح۔ بخت علی پلے۔ بس ساݙا گھر اتھائیں والا وستی امیر شاہ، اتھاں اساں بھرانی ٻیٹھے ہیں۔ ہاں۔ تے اتھائیں اپݨی رہائش ہے، اتھائیں ملتان رہائش ہے، اتھاں کالج دی وجہ توں، پڑھائی وغیرہ دی وجہ توں۔ تو ٹھیک ہے۔ باقی مل کر خوشی تھئی ہے۔ مہربانی، شکریہ۔ نہ سر، مہربانی، مہربانی۔ ناظرین، چاچو نال ملاقات تھئی ہے، چاچو کافی دل دے اچھے ہن تے اپݨے ہی دیہات دے نکلن۔ اݙا پٹھان ہوٹل دے رہائش گاہ ہن تے میں انہاں کوں اپݨے تھوڑا تعارف کرایا تے او میں پہچاݨ ڳئن بھئی تساں کون ہو؟ انہاں آکھیا بالکل ہی میں بھرانی بلوچ کوں، فیملی کوں ڄاݨدا۔ میں آکھیا ٹھیک تھی ڳیا، چاچو اپݨی قوم دے نکلے، قوم دے تے نہیں مطلب رشتہ دار نکلے۔ باقی گپ شپ کافی لا ڳئی تے تہاکوں ولا ویڈیو دا وزٹ کروینے، ݙیکھو۔ ناظرین، چاچو نال گپ شپ لاوݨ توں بعد معلوم اے تھئے کہ ایندے تلے پہلے بجری سیمنٹ نال ایکوں پر کیتا ڳیا، ولا اوندے بعد اے سریے نال ایندی بلڈنگ کھڑی کیتی ڳئی ہے۔ جیڑھا ایندا گراؤنڈ فلور ہوسی، او اے ہوسی، اتھاں پارکنگ وغیرہ ہوسی، اتھاں ہی سب کچھ ہوسی، گراؤنڈ فلور ایندا اے ہوسی۔ تلے مضبوطی واسطے سریا، یہ وہ مٹیریل سارا کچھ لایا ڳیا۔ تے اے کچھ انفارمیشن ݙتی کھڑی ہے سریے دے اُتے، اے شاید سریے دی ہے۔ او آہدن نا امریلی سٹیل، ہوندا ہئی کوئی یار ایڈ آندا ہئی، امریلی سٹیل آپ کی طرح طاقتور، پتہ نہیں ایویں آندے۔ ݙیہدے پئے وے سریے دا مونوگرام ہے۔ باقی مزدور وغیرہ لڳے پئن، اللہ تعالیٰ انہاں دی محنت کوں رنگ لائسی۔ تے اتوں آوݨ دا راہ اے ہے، تہاکوں راہ ݙکھینا ایویں، تے تلے ایویں ڈائریکٹ، تلے ٹریکٹر وی آیا کھڑا ہے، تے تلے سارے بندے کماں اچ مصروف ہن۔ سریا وغیرہ کافی وافر مقدار اچ پئے، ٹرالیاں وافر مقدار اچ ہن، اس توں بعد سیمنٹ وافر مقدار اچ موجود ہے، کہیں شے دی کمی نہیں۔ مطلب اتھاں کوئی ایسا کم کائنی، مطلب کم رک ونڄے۔ اچھا، اتھوں تہاکوں معلوم تھیندا پئے کہ بھئی تھل دے علاقے چ آ ڳئے۔ کہ تھل دا علاقہ معلوم تھیندا پئے ریت توں تاں۔ ݙیکھو اساں کافی گہرائی اچ کھڑے ہیں۔ ایندی گہرائی چوکھی ہوسی چاچا روڈ توں؟ روڈ توں ایندی گہرائی چوکھی ہے؟ اے تلے ہک 40 فٹ۔ اے تلے 40 فٹ آئے کھڑے ہیں اساں۔ صحیح ہے، 40 فٹ تے پاݨی نکل نہیں آندا، اتھاں گہرا ہے۔ پتہ نہیں، حساب کتاب ہویا 40 فٹ۔ اچھا، سارے اتھاں 40 فٹ تے پاݨی نکل نہیں آندا نلکے دا؟ پاݨی روز نکلدا۔ ہاں۔ پٹھان ہوٹل دا پاݨی۔ ہاں، اتھاں میکوں لڳدا 100 فٹ تے ہوسی۔ پاݨی تقریباً 300 فٹ ہے۔ ہاں، اتھاں ناظرین پاݨی ٻہوں گہرا ہے، لیکن جیڑھا ساݙا اپݨا دیہات دا علاقہ ہے، اتھاں 40 فٹ تے تاں پاݨی نکل آندے۔ اتھاں تاں 40 فٹ تے اپݨا اے بلڈنگ کھڑی کریندے پئن۔ چاچے آکھے اتھوں دی ٻئی ڳالھ ہے، اتھوں دی ٻئی ڳالھ ہے۔ اتھاں تقریباً 200 توں 300 فٹ تے پاݨی نکلسی۔ جوڑ کے ویڈیو شیڈیو بݨا کے نا۔ ویڈیو بڑی۔ ایہو کم دا ہے جو کیا ہے۔ سارا کم جو ہے، تاں پڑھائی چھوڑ کے۔ اچھا۔ اے سریے والے کم۔ انہاں کوں سائیں بھرائی کرا ݙے، کھڑا ݙے۔ صحیح۔ تمہارا کام نہیں، بچی بچا کے۔ سریے کا کام کڑی کڑا نہیں۔ میری ربڑ آ یار۔ کیوں؟ سواݨی نال۔ لڑسی دی سواݨی۔ بڑا یار میری۔ اچھا، نہیں بڑا۔ اچھا، لوکاں مووی بڑا بݨیندا۔ ایہو انجینئر ہیں، ݙکھائے بیک سائیڈ تے، ایہو انجینئر ہے۔ لڑدا بھڑدا ہی ہے۔ لڑدا بھڑدا ساݙے نال کیا کرے؟ ساݙے نال ہی ٹنڈا۔ ساݙا آپ ٹھیکیدار ہی، دوپہر انجینئر۔ اچھا۔ بھائی آہدے ساکوں ݙس کے وی کوئی نہیں ویندے، اساں روزانہ دا کم آپ کرینے ہیں، ٹھیک ہے نا؟ ایویں ہے بالکل۔ بالکل۔ اے سارا ہݨ تہاکوں کہیں ݙسا کائنی، مطلب تہاکوں ہک واری تاں ݙسا ہوسے نا۔ رنگ دے ݙیکھݨا وا، انجینئر ہے، لے آؤٹ جیڑھا کریندے انجینئر۔ اچھا، صحیح۔ او انجینئر کݙے ڳئے ہݨ؟ او آ ویسی ہݨ، کدھوں آ ویسی۔ اوندے نال ملاقات کرواں، گپ شپ لاواں۔ انجینئر ہی ہے، پڑھے لکھے ہے وی بھلی نا، ڈپلومہ جیڑھا کرے نے۔ صحیح ہے۔ اݨ پڑھ ہی پڑھ گھندے ٹریننگ، اے نہیں بھئی پڑھا لکھا آیا۔ صحیح۔ منگا کوئی کم ہے تھی ڳئے 15 سال، 20 سال۔ تہاکوں؟ ہاں، ایں کم ہے۔ اچھا۔ صحیح۔ انہاں دا ہک بلڈنگ بݨایا ہے اساں۔ کینٹ اچ؟ کینٹ اچ، ایس ڈی چوک۔ مال آف کینٹ ہے جیڑھا؟ ہاں، ایݙو بݨا کھڑے۔ ہاں، ہاں۔ او مشہوری آئی پئی ہوندی ہے، مال آف کینٹ کی شاندار کامیابی کے بعد مال آف گلگشت۔ اچھا، جیڑھا اتھاں پہلے کوٹھی ہے، انہاں دی اپݨی ہے؟ مل گھدی نے۔ ول اوکوں ختم کیتے نے؟ ختم کیتے نے، کھدائی کرائی نے۔ پنج چھ مہینے توڑائی تھیندی رہ ڳئی اندر۔ ہاں، میں ݙیہدا رہ ڳیا، اتھاں روزانہ لنگھ کے جو میں نے مٹیریل والا ملبہ ویچے نے اوندا۔ وک ڳیا ہوسی۔ وک ڳیا ہوسی۔ اے ٹھیک ٹھاݨے نہیں نہ بکا۔ وݙے پیسے والے نے یار۔ کھرباں روپے دا تھی چل۔ سریا آیا پیا۔ چوکھیاں پیسیاں دا ہوسی۔ کیویں ہے ہک ٹن؟ چلدا پئے 1,70,000، 80 ہزار۔ ٹن؟ ٹن۔ 1,70,000، 80 ہزار روپے۔ تے کروڑاں روپے دا سریا آیا پیا۔ ہاں۔ صدقے، ماشاءاللہ۔ 150 ٹن کھڈے چ لڳ پیا۔ واہ۔ پورے ایریا۔ 150 ٹن اتھاں لڳسی۔ ہاں، مطلب یعنی کہ وال مکمل۔ مطلب 1.5 کروڑ دا سریا اتھاں تلے لڳݨا ہے۔ ہاں۔ ان سے ملی ہے، واہ بھائی واہ۔ 1.5 کروڑ دا ناظرین سریا اتھاں تلے لڳدا پیا ہے۔ زیادہ ہی نہ ہووے 1.5۔ تے تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ محمد عابد۔ محمد عادل؟ عابد۔ عابد۔ کتھوں دے رہائش؟ اتھے لاڑ اڈا۔ ملتان۔ ملتان، بہاولپور روڈ۔ تے قوم؟ تارڑ۔ تارڑ؟ اتھے ہی رہندے وے؟ ہاں، اتھوں 35 کلومیٹر ہے۔ نہیں، ول ویندے وے روزانہ؟ واپسی۔ موٹر سائیکل تے؟ موٹر سائیکل تے۔ اچھا۔ 30 کلومیٹر کر کے آیا۔ ہاں، میں ݙٹھا ہے، او کیڑھا چوک؟ بہاولپور چوک۔ ہاں۔ او تے میٹرو ویندی پئی ہے۔ یہ کتنی گہرائی تے ہے بھائی جی؟ نہیں، یہ تلے کتنی گہرائی تھئی پئی ہے؟ یہ 30 فٹ the ہے بھائی، میں 40 فٹ گھن ڳئے ہیں تلے، پہلے زیادہ گھن ڳئے ہیں تلے۔ والی نہ کہ 30 تے؟ ہاں، 30 تے۔ صحیح، اتھاں دیہاتاں تاں 30، 40 فٹ تے پاݨی نکل آندا۔ بھرا ہی کافی موٹا تھیا پیا یار، سیمنٹ دا۔ ہیں؟ لڳی ہوئی آئی؟ لفٹ بݨسی سائیں۔ اچھا، اتھاں لفٹ بݨسی؟ ہاں، بندے چڑھدے۔ صحیح۔ ناظرین، اے او جگہ ہے جتھاں لفٹ بݨنی ہے، لفٹ لڳݨی ہے۔ صحیح۔ اے تلے تاں پارکنگ دی جا ہوسی۔ ہاں، کار پارک۔ صحیح۔ ناظرین، میں ویڈیو بݨا گھدی ہے، کم سارا مکمل تھی ڳیا تے ہݨ میں واپسی ویندا پیاں تے ݙیہدے پئے سو بیک سائیڈ تے ماحول۔ اگر ویڈیو پسند آئی ہے تاں لائک کریسو، اگر زیادہ پسند آئی ہے سبسکرائب کریسو۔ مزدوراں نال کافی اچھی گپ شپ ہوئی ہے، کافی مل کے خوشی تھئی ہے، اپݨے ݙکھ اپݨے سکھ سݨائے نے، مزہ آ ڳئے۔ تے ہݨ واپسی اپݨے گھر دو تیاری ہے۔ تے اگر ویڈیو پسند آئی تاں لائک کریسو۔ تے اڳلی ویڈیو تک اللہ حافظ، ملتے ہیں ویڈیو تو اڳلی ویڈیو وچ۔ تے ایں ٹائم میں کافی تھک چکا، بڑی چڑھائی ہے اتے، تقریباً 40 فٹ دی چڑھائی ہے تے سدھا چڑھݨا ہے، اس وجہ توں میں تھک چکا۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو، اوں ویلے تک اللہ حافظ، اللہ نگہبان۔